بلوچستان حکومت ءَ کوئٹہ ءِ شہری ءَ آرامدہ معیاری سفری آسراتی فراہم کنگ ءِ واستہ پیپلز ٹرین چلائینگ ءِ جار داتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، کوئٹہ ءِ مہلوک ءِ واستہ وشیں حالے کہ ما پیپلز ٹرین سروس بندات کتگ، ہما کہ کچلاک ءَ چہ شیخ زید اسپتال داں تیوگیں روچ ءَ چلی۔ بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ صوبہ ءِ چار جامعات ءِ ملازمین ءِ تنخواہانی ادائیگی ءِ واستہ 1 ارب کلدار ءَ چہ گیش زر شنگ کنگ بوتگ۔ محکمہ خزانہ ءَ اے زر جامعات ءِ ملازمین ءِ جون داں تنخواہ ءُ پنشن ءِ ادائیگی ءِ مد ءَ شنگ کتگ۔ زانگ بہ بیت، جامعہ بلوچستان ءِ ملازمین گوستگیں یک ماہ ءَ تنخواہانی عدم ادائیگی ءِ سرا زہرشانی کنگ ءَ اَنت۔ کوئٹہ ءَ ہپتمی محرم الحرام ءِ شیبی ءِ ذوالجناح ماتمی جلوس امام بارگاہ کلاں ہزارہ پرنس روڈ ءَ چہ برآمد بیت۔ جلوس روایتی راہانی سرا گوزان ءَ میکانگی روڈ ءِ سرا امام بارگاہ ناصر العزہ ءِ سرا اختتام پذیر بیت۔ ایس ایس پی آپریشنز ءِ گوشگ ءَ جلوس ءِ سیکیورٹی ءِ واستہ 5000 نزیک اہلکار تعینات اَنت۔ مزن وزیر شہباز شریف ہبدمی ای سی او سربراہ دیوان ءَ ساڑی بوگ ءِ واستہ آذربائیجان ءِ تر ءُ تاب کنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا دو روچ سی ای او ءِ دیوان آذربائیجان دارالحکومت باکو ءَ مروچی ءَ چہ بندات بیت۔ مزن وزیر شہباز شریف وتی تران ءَ دمگی میان استمانی چیلنج ءِ سرا پاکستان ءِ موقف پیش کنت۔ رکن ملکانی نیام بیپار، ٹرانسپورٹ، رابطہ ءُ توانائی ءِ پڑ ءَ کمک ءِ سرا گپ تران کنت۔ کوئٹہ، بلوچستان یونیورسٹی ءِ دو نودربر تنظیمانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، چریشی ءِ آسر ءَ پولیس ءَ ہاسٹل ہالی کنینتگ۔ نودربرانی گوشگ اِنت کہ تنظیمانی نیام ءَ مسئلہ حل کنائینگ ءَ ابید بازیں نودربر شپ ءِ تاروکی ءَ ہاسٹل ءَ چہ کشگ ءِ فیصلہ حیران کن اِنت۔ یونیورسٹی انتظامیہ لوٹ اَنت کہ اگاں ہاسٹل بند کنگ ضروری اِنت، گڑا آ نودربر ءَ متبادل رہائش فراہم بکناں۔ کوئٹہ ءَ محرم الحرام ءِ درگت ءَ سیکیورٹی ءِ پیش نظر 7، 9 ءُ 10 محرم موبائل فون سروس بند کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ضلع انتظامیہ ءِ ردا اے گام مجالس ءُ جلوسانی حفاظت ءِ واستہ چست کنگ بوتگ۔ شہریاں چہ دزبندی کہ آ کمک بکناں، کجام ہم ہنگامی جاورحال ءَ قریبی سیکیورٹی اہلکار چہ رابطہ بکناں۔ کوئٹہ شہر ءَ ہپتمی محرم الحرام ءِ جلوس ءِ واستہ سیکیورٹی انتظامات ترند کنگ بوتگ۔ جلوس ءِ راہ ءِ سرا دکان، مارکیٹ، ہوٹل تلاشی ءَ پد سیل کنگ بوتگ۔ آرٹ اسکول روڈ، آرچرڈ روڈ، لیاقت بازار، پرنس روڈ ءِ دکان، مارکیٹ ہم سیل کنگ بوتگ اَنت۔ ماتمی جلوس 8 محرم ظہر ءِ نماز ءَ پد برآمد بیت۔ تحریک تحفظ آئین پاکستان ءِ دیوان، پشتونخوا میپ ءِ سیکرٹریٹ ءَ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ بی این پی، تحریک انصاف، مجلس وحدت المسلمین ہوار جتائیں جماعت ءِ رہشون ءَ شرکت کتگ۔ دیوان ءَ مصور کاکڑ ءِ کوش ءَ حکومت ءِ ذمہ وار قرار دیان ءَ قاتل ءِ زوت دزگیری ءِ لوٹ کنگ بوتگ۔ بلوچستان ءِ 20 ضلع ءَ 4 جولائی بگر جولائی داں مون سون ہور ءِ نوکیں اسپیل ءِ گمان اِنت۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ ہور ءِ واستہ الرٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے حکام ءِ ردا ہار ءَ چہ صوبہ ءِ لھتے دمگ آبی ریل ءِ گمان اِنت۔ پی ڈی ایم اے ءِ ردا سیاہ ءِ نیام ءَ غیر ضروری سفر ءَ چہ گریز بکناں، جبکہ شہری ڈیم ءُ پکنک پوائنٹ ءَ چہ دیر بہ باں۔